رابە ئشمرنا گران ئۆزۆریس نێڕێنینەکە چاوێتتا بەسە بۆ هەر دژمنێکی تێی هەبێت یانژی هەر ئێکی بێڕێزیە و بێ احترامیە قودسیەتا تەبگرت توی تێک بی ئەف ئاخفتنا یانژی ئەف نویساندنا السەر مومیایەکی بوو تابوو تاوی بزمانê الهيروغليفية زمانê مصرية قديم يجب قايم بيش زمانê فراعنة أهرامات الدولة المصرية بهزارات الصلاة أف تابوتا يا بشارتي بو يا شخصكية ينجي كاهنكية اتزفرتا سردمي أخناتوني رێز و سڵاو خۆشک و برایەت هێژا عەشیرا قەناتی ئەس دە ئیرۆ دیسا داخوازیەکێش وەکەم ئەسیڤی بکەم هون تەقسیر نەکەن ئەڤێ ڤیدیۆیێ ئەشوە دخوازم هون بخودێ بکەن دەرەک نەمینن تێدا نەشر نەکەن دا گەلک خۆشک و برا القەناتێما یانجی لە عەشیرەتەما زێدە بن بە تەڵەبیەکە برای نییە هون بکەیفا خۆ ناکەونەکەش دلێ من نامینم بەس ئەزت بێژم ئەکەوە مساعدامە کرد یا قەناتی ئەف خۆشک و برایە تاتێنەت قەناتیدا نووشک ئەم خێرات ناوان بکەین و ڕێز و سڵاوەکە گەرم بووە و هەرێکی مساعدامات کات شەولیدا و هەتا ئیر و ڕۆژ و دێگەلێکیت مەمنون بین ئێکی مساعدامە بکات مستەقبەلیش دایان و پاشە ڕۆژەمەدا ئیرۆ ئەزێ سەر قسمێکی اش قسمێت حەضارە فەراعنە ئاخفم یانژی حەضارە مصری یا هێروغلۆفی هەتاش متێت ئەزێ ئاخفم و دێگەلک معلوماتە دەمەوە ئەس باوەڕ بکەم چێ بت gelek şo nazanim. Ez nikarim ser ahramatê xirê baxim bora 20 vîdeo divê. Bes em ê îro ser hindek axiftina sekinîn û dê xireka lêk deyn û dê nêzîkiyê kêyn û dê fikrekê jê çêkêyn. Ew jî nebes me bi tinê çêkiye bes ez bi tir çoma têda heta miqarî ez vî tiştî çêkam. Bila gelek dirêj nebit em ê çînet qissetê da û her kesek heqê wî hey baweriye pê biket baweriye pê nekat. Ev tiştê ez bêjim. Bes hemû çê bûye e bi delîl û birhan û yek kelimeş neşnik mina tu tqarî linka da bgerî û tu van şexsêt ez bo dibêjim ev navêt ez bo te dibêjim ev tarîxêt ez dibêjim xireka lê bgerî dê xireka zanî ez xireka dê kurd kam çunku her tarîxeka ez bêjim û her şexsekî ez bêjim vîdeoka kamil bo radivê wekî mirov ser tiştekî axivit lazim mirov axivit wekî hebûna wî ew ka çawa heye û îlkê dere mirov hosa axivit bes gelek carî çêdibit مرۆڤ سەر بچێت یانژی ئاخنەکە نێ دروست بێژێت ئەو ئێ تەمام بەس خودەیە کەشمەنەی تەمام بەس هەکە مرۆڤ فکرێ یانژی ئەف شتێ مرۆڤ سەر پاخەبەت خڕێ کۆم کەتە سەرێک و مرۆڤ خۆش لێ بگەڕێت دێزانێت ئەڤەشکێ دەراتیە و چەند ڕاستە و چەند نەڕاستە تو بکەی فاخۆی دەهنگی باوری پێکیانە وەختەیە سهۆت بێژمە ئەنجی بۆچی سهۆت بێژمە مرۆڤ سەری چتیب ئاخەبەت وەکی هەبووناوی مەسەلەن الديانات إبراهيمية لعنة هاي فيجلهيرا ادبيجن لعنات الفراعنة عربي بس أم نقارن بيجين هوصا شكو أس فيجتي نقارن هوصا بيجن وكي أو بيجن لعنة الفراعنة لعنة إيمانا منها شخصي دانينا تويكي لعن كي فأم بيجين كنها روحا يانجي السحرة السرچي كري يانجي شرير نرى خودي اف چتي توصا اف چتي مثلا گناهيكي يكي دكرت چونكو هر مريكي تو هستيكي توي ابكار بيني يانجي تو ترباوي ابكار بيني ام بيجين دي جينا باشي بت دي جي خرابية بت دي رب العالمين بخو حقيويش تصطينت لو ما ام چنابت شو جارا تربا مري ايغور كري بحركينين يانجي چتكي لبكين أباني قناها ونش حد بشريتها بجا أزليرا آخفنا لعنة أبكارناينم وكي ديانات إبراهيمية بيجن هركسكي حرة محترماتي بورا أزي سحرة فراعنة بكارينم كلمة سحرة فراعنة ما دام السحر الدولة مصر قديم دا ينجي الزمني فراعنة دا قالك بكار هاتيا وهطا إيرو روشك تو دي قالك تشتابيني الساحر السحري شوي در كفتنا سحرة الزرنايا فرعوني إكشوان سحرايا أمنو سراخبي زرنا يا فرعوني ينجي يا فراعنة زرنايا تشيدي تبنو بيجي مني أف زرنايا كي ليدت وقتي حرب دست بيت كات وقتي دولتك هجومي واند كات زرنايا ليدن أو زرنايا وكي إنذاريا إنذار يعني دي دولتك هجومي وان كاتا يعني جيشك دي هجومي وان كاتا أوان أولد دا وخرات بنا سر
ئەف زڕنایە گەلک چشت پێبێت گرێداینە و چێ بووینە چی سەدفە بت چی پڕاست ئەو زڕنایە هۆسابت تو کەیفا خۆتەوێ باوەکەتەوێ باوە نەکات بەس شتێ وەختێ ئەف زڕنایە تێتە لێدان چی بووی ناشتە عەقلێ مرۆڤ سەرێ مرۆڤی سەکرد ڕاستی شاخ سەرێ مرۆڤیوەتێ ئەف زڕنایە گەلک جاریاتی لێدانە و هەر جارەکە هاتی لێدانە مشکیلەکە مەزن چی بوو چێنوت و بژێ منێ ئەپە چیت پێشتە چاوە شتێکی وەساچێت بێت ئەمێ تاریخێدا بێژین جارێت هاتینە لێدان و چی بوو پشتینگی تو کەیفا تەوێ باوەڕکە تەوێ باوەڕ نەکە ئەف زڕنایە چاو هاتە کەشفکردن ساڵە 1922 ئێک هەبوو ئەفێ عەردێت کۆلن ئەدبێژنێ لێکۆلینێت ئاثارە ئەو ژی ناوی هاوەرد کارتەر عالمەکی ئاثاری بوو وەختێ تابوتە ئەلخ ئامۆن کەشفکەی یان ژیدیتی ئەوی ئەف زڕنایە ژێی نادەرێ ئەف زڕنایەش ئێت غیلافەکی دابوو یان ژی قاچکێخۆ پاکێتاوی بردی چێکرد بوو بردی ئەفۆکی قەمیشێ ڕۆبارایە یەتوی دابوو بێجارێ ئەف زڕنایە شوێ ڕۆژێدا وەختێ دیتین و بەلا و چشت کەفتە دنیای و پسەرێوان داهات ئەلوی وەختێ زەمەنێ فەڕاعینە یانژی هەر دەولەتەکە هەبێت هەر منتەقەکێ زڕنایەکەش بێ هەبوو بەس ئەف زڕنایە بالذات یا فەرعونە بخۆ بوو یان یا مەلکێت وام بێژە لەومە ئەف زڕنایە فەرقەنج زڕنایە دی وەرە ئەم بچینە دەولەتە برێتانیا قەناتێ BBC الساڵە 1939 الدولة بريطانيا قناة BBC قوما حفلك هي حفلك مظنة واحتفال يعني قد أمي زرنايا فرعوني أول جار ليدي الدولة بريطانيا وبث مباشر وقتي أفان شوي قوت يا دولة مصرية مصر وحكومتها قبول كر أو زرنايا بن وبث مباشر دا ليبدا بس بري أو بثي فكان وزرنايا ليبدن بيش دقة كهرب إذاعة خرجوا ونهات وهطاوان تشيكر وهوينا وهبر بيش دقة سراتشو بري زرنايا ليبدن أف حدثا ينجي أف تشتي تشيبوي بالضبط السيو ايكي هشت صالة 1939 القناة BBC وفدكي مظن إش طاقمك كامل وقالك مصورة وقالك صحوفية وأفيت تشتي دوكومنت كان وتنفيسن الويدربو كو أف زرنايا اب 3000 صالة تقريبا وسرة نهات يليدان بوجارة ايكيدي ايتا ليدانا وبث مباشر هنجي ماغو كهربتشو بشتينجي صلع كرن بس وقتي افان زرنا ليداي بيج دقة افزرنا ليدا يعني نسكني بس ليدا بشتي زرنا ليداي نبو چەند ڕۆژێک بريطانيا حرب العالمية دويدا سبيكر السر ألمانيا 6 مليون وسر مرۆڤ بيمر باشا معقولة أفا صدفة بو أفا هرما هوسايكي الجاليك تشيبون صدفة ورا أمچينة چتكي بيش تينجي أفزرنا ديسا تسميلي دولتا مصر كرن وأفزرنا زفريا متحفة مصرية روجكي إيكي أفيت چتت نيت طبيعي شروفتكت وسر تاخذت كو أفزرنايا يملعونة يعني السحرة تدايا قارين بيشي سحرة تدا هر ايكي نفخكت يانجي بفضت بمعنى يانجي دنجي بينت بيش تينجي دي مشكلك تشيفت ايش ايهود بيجت بوچي ايكي دستخو بزرنا فنانا وزرنا لنا دا اوجي الصالة 1906 بو اتوان روجادا دولتا مصر ودولتا اسرائيل ليقدان حربك مظن تشيبو هزاراتا مرن قلق مرن اتوي حربيدا او حربا قلق كيشا افايا دوي افا دو تشيش تشيبون سرا بزرناي جاركي ايكي دي عالمكي آثاري بو الصالة 1909 اوي سرزرناي اتخوند وتنفيسي والدوريت هادو تشو بس اوي دسخوها بيتي وبوشي اويش زرنا لنا دا ديسا حرب خليجي دسبيكر بشتينجي بچان روجاكا حرب الخليج يا دوي هنجي شك هون زانن وقالك شو زانن اب هزاراتا مروف اتوي حرب دا مرن حربا خليج يا دوي باشا اواخر صدفه امي بيجي الدولة مصرية ايك هبو اتقوتني زاهي حواس هم اي آثاري بو جتت آثاري كشفت كرن وسرتاخبي ووزير ثقافة او آثار مصري بو وزير آثاري اوي قوت بري 25 ايك 2011 بچن روجكا افزرنا ديسا هاتا ليدان ايكي ليدا اوي اتلقاء داكو 2011 25 ايك دورة المصري تشيبو وحكومتها مصري بدل بو شوي الروجيدا بيجاري افش كسر تشيبوا معقولة افتشتخرك صدفة بو يعني هو صهرما ليكات ازل هيرا بوا چكي دنگي وزرناي داني مسري قداري بكن كاي چاويا چندي ترسا
gelek çiş çêbûne ev vê zirnayê girê dayin û gelek çiş çêbûne ev momiyawatê Misrî vê girê daye. Carekê sefînek çêkirin û ew sefîne geleke marûfe êkîne nizanin. Sefîna Titanic wextê çêkirîn dibêjin çêkirbû diddê xerqê yanû çûjara nêta xerqkirin. Ev sefîne çêkirin û êk cara tinêt avê ra ço û dibêjin ji berekî girt berekî befrê û ew sefîne têk ço û xeriqî û hezaratê mirova têda mirin. Ê têda teqrîben sê rib'a xeriqîn û fetisîn ti avê de. Başa tu şexsiyê evî çitî hosa şirovet key ji berekî girt û hema xelas kefte ti avê de yan jî du momiyayê têda bûn ew momiyana ê sihrî bûn û ew sefîne têk bir baş e. Em ê bêjnewe ew tabûtnê çi bûn. Tabût ê emîrekê bûn emîrekiş emîrê Misrê û kahîna Rab kahîna Rab bêjnê yanû kahîna Xwedê kahana ya Amon-Ra. Amon-Ra yanû ew xwedayê Misrê bû xwedayê Misrê qedîm. Tabûta van her duwaye têda ez bawer dikim tu dê li hêre bêjî ev ewel cara ez tiştekî wisa bihîsim yan jî guhlê bikim. Were em ê ji destpêkê roja ewilî hetaya taliyê seraxivîn ki ev axne ji kê deratiye û çawa xwe dibêjin. Qiseta evê tabûtê dest pê diket li sala 1910. Li wî wextî êk hebû digotinê Douglas Murray. Douglas Murray însanekî tacir bû û şolê atharî dikir. Ha tabûtek kirî tabûteke milewin ya emîrekê û însanekî kirî ew jî tacir bû û Amerîkî bû. Evî tabût pirota Douglas Murray bi si'rekî gelekî erzan yanû si'rê wê durist bi gelekê jê bitir bû. Wextê firotiye hêjberî ewraqê wê kemil kin û pavêjine ser navê wî ev ê firotî mir mişkîlek bora çêbû mir. Ev ê dî wextê kirî ta bibete û biherikînet şodganeke li mileyî bû şodganeyê fecr bû bi destê ve destê wî seqet kir. Hêj evî îlaca xwe kir ta piştî hingî derkefte derê û tabûtê bete Brîtanya evî tabût piştî îlaca xwe kirî bir bo Brîtanya ve biçit. Wextê gehtê Brîtanya bora xeber hat du hevalêtûyê nêzik wêt mirî et van roja de û du xulamê wîş wêt mirîn et van roja de. Li hêre şik kefne serê wî. Evî got eş roja min tabût kirî de bo min mişkîle çêbû. Heta ê min jê kirî hêj me ewraq çê nekirîn mir tiştekê divê tabûtê de ney tabî sihreka tê de. Evî rabû qerar kir û xwe ji vê tabûtê xilas ket. Çile biket bete Methefa Brîtanî Methefa atharî û tiştê atharî lê. Li gel du amila birê kir ib rêve ev sayîq êk şwan amila bû û amilekî li gel bû şik yanû du mirov bûn tirmêlawan agir pêkeft matorê wê sot û bêyî sebeb piştî hingî wextê fehs kirîn çû sebeb nebûn û ew tirmêla holê bêt. Em ê bêjin ev sitfa ewan wextê tabûtir girtî û birîne Methefê lingê êkî şikest wextê tabût rakirîn û danayîn êdî şik piştî hingî du roja mir. Tabûtit Methefê dama û alem bi êd da lêbirêne. Ev xwedanê tabût biriye Methefê şik ku ez jê mirteh bû. Baş li hêra ev Methef û amilê wê û xelkê hat lêtirînî got wextên tîne ji jor de got tiştê ney tabîî gelmeçêtin û got dengê ney tabîî ji tabûtê tên û got wekî tozekê jê rat bin wekî dîkolekî wekî taniyekî ji der û berê tabûtê rat. Bêcerê rojekê êkî ew şik alem bû û wî tesûr digirtin û tiştê atharî hat bû ser ra sekinî evî dît ser û çavê emîrê pamomiyaya wekî tozêya pê veya ginçkek îna û hêdiya ser û çava kir der raket da wê tozê raket. Bes evî nebû du roj kîja wî mir. Ev sihre gehte wî şik û gelek mişkîle gel wî çêbû. Bêje ev Methef û xwedanê Methefê û dewleta Brîtanya xirekê got ev tabûta çênav li hêre bînin. Lazim em îlacekê lê bikeyn eva sihreka tê de nê tabî. Rabûn bêyî bêjne dewleta Amerîka û çî lê heye û çî lê nîne firotne Methefa Amerîka ya atharî ya li New York firoşnewan te belawan jê ve bidî. Ez li hêre evan godê firoşîne Methefa Amerîka û ewraqê wê çêkirin û misawrek ji lê bû misawrê xas ê Methefa Brîtanî bû. Sawr dikir hêj çênekî du roj tê neçûn xwedanê Methefê xwe mudîrê am mir û misawrê sawr dikirîşk mir. Evan got xilas êdî boma sedê hate diyarkirin ku ev momiyaya yan jî ev tabûta riheke şirîra tê de yan jî dibêjinê leneka tê de. Rabûn çûn jinkekînan jinkeka qewî li Brîtanya li wî wextî navê wê Helena Blavatsky. Ev Helena Blavatsky sahir bû û tiştê hosayekê keşif kirin wextê înayên û dabiçit li vê tabûtê birênit û momiyayê birênit hêj li berderî têk çû
و لە شێوێ خڕ ڕەچوی و بێژن خۆدانا مرنێ بسەر کەفت ئێک سەر قورتی و ئێک بەلا ئەوێ قاری خۆشێ دەرێخینت هێش چەند مێتەرانە چووی زبڕێبە دەرکەفتە دەری وەختێ دەرکەفتێ دەرێ گۆ ڕحا ئەمیرێ ئەفرحا بێتا بوتێدا ئەمیرێ گۆ ڕحەکە نێ طبیعیە گۆ ئەو شێرە دەرنەکەوت دێ هەر هێرە مەشاکل لێ چێ بن و شتێت نێ دروست لێ چێ ئەو تابوتە لێ دەهێنا و کەس ئێری نەچۆت مەتحە پێشدا تڕسیان هەتا ڕۆژێکی ئێک هات ناوی ویلیام تۆماس ستیت ئەوی تەحەدیە هەموو چتی کرد گۆ ئابادەن گۆچتەوەسانینە گۆ ئەزێ کڕم و دێ بەمە ئەمریکا دێ بەمە نیویۆرک مەتحەفە ئەمریکا ڕێوی تەحەدی کردی و کڕی دابەتە ئەمریکا ئەلوی وەختی سەفینە تایتانک ئەوەل جارە چێکری و عملاقترین سەفینەیە ڕابوو برن و سەفینێکردن ئەوی و هەبالێکی خۆ بۆ ساتێتە گوتن برنە سەفینێدا و سەفینە تایتانەکردن دا بنە نیویۆرک بێجە پیشتینگی بە سەفینە غەرق بوو سەفینە چۆت بنێ ئاوێدا ئەفێت ئش سەفینێ خلاص بووین ئەدبێژن و هاتە گوتن ئەف مرۆڤێت ئەف تابوتە ژۆر کرین کتەکە بێخێر بوو ژێ خلاص بووین و ئەفاختنە سەرگۆتی گەلک مرۆڤ نەقارس سەربێت ئاخرە گۆ دوو مرۆڤ بوون ئێک ویلیامس تۆما ستیت و ئێدی دۆگلس موڕای بوو ئەڤنە هەردوو ئێکژێ سحۆفی بوو و چتت نویسین ئێدیشک شتێ ئاثاری وتکڕی و تجارەتە ئاثاریت کرد ئەفار دوو مرۆڤ نەبوو ئەوان کڕی بوو دا بەنە ئەمریکا بێژارێ گۆ ئەف سەفینە غەرقی یانژی خرابوو نزا چلێ هات سەبەبێ وێ مومیایە بێژە لێرە تو کەیفا خۆی دەبێت کوژوانێ باوەڕکە ئەف خەڵکی سەفینێ خلاص بووین گوتن ئەبی ئێناوێوی دۆگلس موڕایی تابوتە کات vê سەفینێدایە تابوتە مومیایەت مسرەیە و سحرەکە تێدا ئەو دێمە خڕە تێکبەت چیشمە ئەدبێ سەفینێدا گەلوێ تابوتێ گۆ دە مشکلە بۆ حیاتایی چێبن و هەتایە ئەو کی بوو دۆگلاس موڕایی و بۆچی سەفینێدا و سحۆفی و سەروی چتیت ئاخبی و عالەمێ گوت حال مەسلێتی ئەوانە ئەف مرۆڤە مرۆڤێکی سحۆفی بوو ئیبنا بوو دەنگ بوو دەولەتە ئەمریکا ڕئیسێ ئەمریکا ویلیامس هاوارد تافت لوی وەختی ڕئیسێ ئەمریکا بوو تەڵباوی خصوص کردبوو بۆ دەرێ بێتە ئەمریکا دا کاتێکیکەتە ئەمریکا بێجارێ ئەویت گۆتە خەلکێ و سەفینێدا دێ مشکیلە بۆ مەچێبێت هەتا سەفینە غەرقیش ئەو نەسەکنی بدەبێ خۆ هەرد گۆتێ هەردێ مشکلە چێبێت و هەردێ مشکلە چێبێت و عالەمێ شوی ئاختن نەقل کردە و ئیرۆ ڕۆژ ئەسێ سەرتاخم لێرە ئەدبێژێ ئەف تابوتە چۆ ئەدبنێ بەحرێدا محیتیدا و هەتا ئیرۆ ڕۆژ کەس نزانێت چل وێ تابوتێ هات و گەلک شتێت تایتانک هەندا بوون کەس نزانێت چلێ هات لێرە ئەسقارم بێژم ئەوە هەندێک ئاخەفتنم یعنی و هەندێک خەڵکێژێ خلاص بووی سەروی چتی گوتیە بەس ئەف تابوتە فعلا مرۆڤێکی کڕی و دەبەتە نیویۆرک بەتە مەتحەفە نیویۆرک تاجرێکی کڕی بەس هەل ئەو تابوتە فعلا چۆت تایتانکدا ئەس شخصیەن نزانم بچاوێت خۆ نەدیتە بەس سەروە هاتێ گوتن ئەو شتێت بەرینگیش خڕ نویسینە و فعلا ئەبێ تابوتێ و واستا بێ تابوتێ ئەف مرۆڤ نامرن بجە لێرە تۆت قاریب خۆ باوەڕ بکەی باوەڕ نەکەی چۆن هەمژێنینە تایتانک چاوە غەڕق بوو ئەس بزان ئەمێ زڤرینەڤە جیە سڕنایە ئەفەرعونا دیتی ئەوێ دەرێ مەقبەرەکە کاملە یان و زەمانێکی کاملێ تابوتا بوو نە ئێک و دوود تێدا بوو لێ دەرێ ساڵە 1922 ئەدبێژنێ مەقبەرە توت ئەلخ ئامۆن ئەو مەقبەرە کێلێک تابوت تێدا دیت بوو لێ دەرێ لوی زەمانی تابوتێک دیتن تابوتە مەلک توت ئەلخ ئامۆن سەرە نویسی بوو هەر کەسێکی دەستێ خۆ یانژی دەست درێژێکی القودسیەتە ئەلخ ئامۆن بکات یانژی تابوتەوی بکات تێ ژەحر و سەم ئەدبێژنێ عەرەبی وی گرت و دێ مرناخۆ vê تابوتێ ئینت چیە دەستخۆ پێبەنێت و چیە نێزی بوت و چیە بێ احترامی و بێ ڕێزیێ ئەلێ دەرکەت یان و هۆساتێتە تەرجەمەکردن بە زمانی مەسقارم هۆسا شرۆڤەکە بەژێ وەختێ ئەڤان ئەف نویساندنە دیتی دەرگەهێ زەمانی بخۆ ئەف ئاخ نەدیت یان وەختێ تو ئەوولی چێ زەمانێ وێ دەردا و کێ غۆرفەیە و چیە تابوتە سەر دەریە نویسی بۆ ئەف ئاختنا سەروی خرد شتی ڕاشک هەروان بالا خۆشێوانە کرد و هەر کۆلات ئەم زڤرینە تاریخەکە دوورها ئەلوێ دەرێ گەلک عاملێت کۆلینێ ئەفێلێت ئەوێت کۆلن ئاردێت کۆلن مرن و مشکلە بۆ ڕاچێ بوو ئەف عالمێت مەزن ئەفێت مەسئول سەروی چتی شاقسمان هەنگی ئلوێ ڕۆژێ هاتە دانان و لعنەت الفەراعنەیە بێژە یان و ئەو سحرا فەرعونە ئەو گرتن ئەو مرۆڤێت ئەو دەرەت کۆلای ئەف شخصیە
توت ألخ آمون قالك حكمش المصري نكريه بتش نخ صالة وترباوي ينجي تابوتاوي وقتي كشف كرين و إيكي دست نكربوي وكي روجا يعني بشارتين يهو صابو عطا قهتيا بردستي فان مروفيت وقتي اف درا كولاي و تابوتاي نادري و تشتتوي نادري ادبيجن اف مروفا قويترين ساحر بو يا جيل لعناوي مصدرين لعنبو التاريخ دا وهطا إلو الروش كفتي سر بشريتي وبدليلو برهان بدليلو بإثباتات و اوي تشتي كري و تشتي سروي هاتي قوتن و تشيبوي ناي طبيعية يتوري عاقلة شو جاراه صاچينابو چنكو التاريخ بريدا كسي نوير خوني زيكت الهيرا وقتي خوني زيكري هر روجت عولي او عاملنا قالك جيمر وقالك تيك شغل وقالك نساغبون ومشكلة القلتشيب افي مروفي حكم المصري كر ينجي الاهرامات كر قديم الزمان ده الصالة 1340 نهي هطاه صالة 1358 بري تاريخ ميلادي يعني بري زايني هوارد كارتر اف مروفا مسؤول كولينا في تربيبو ينجي في زهماني بو اي تربا توت ألخ آمون تيدا افي وقتي افتشتك كشف كري وديتي جوابا لورد كارنار فورد دا قوتي ورم تشتك ديت اس نابج مطهطاتو ني وسرنا ساكنين وقتي او هاتي بيشتينجي البيستو سي يازدا صالة 1922 قوت دا بيچينة تيدا وچونت جوردا و ديوار كاتشي لي نفيسي وتشي اللي حمو يعني شرفكرو وسرتاخبين او الوي وقتي هادوكا سرت نفيسي وشهيرة دا داس بيكر سحرة فرعونا ولعنة فرعونا خلق كرت افيت ويدردا ايش افي الديوارات رينت ويتشتات نفيست بيشتينجي داري غرفة كيديت او داري غرفة اتشتا جي تابوتا توت ألخ آمون افنا وقتي تشوينة تيدا إينا داري هيش ليدغارين وهوتين وهوت بن بس ايكي ليبو ادقوتني هنري هيربرت او جي عالمكي آثاري قوتا خرا قو ازي تشتكي حستكم وتشتكي المتت ناي طبيعية قرزينوت كيب مراج قو ابدا ناي درستا امل هيرب ميني اوان قوتي تو تشيد بيجي وتو تشينا بيجي ما دي تشيب اتوين روجي دا اتوان روجا دا ايك هبو نابي محمد زكريا او جي عالمكي مصريبو و اويجي القلوان اكتشتتكر أفني مر أول شخص مر وقالك تشتري ناي طبيعي القلوان شيبون وبخونات كرنا تشتاك يعني أفتشنا خر قلوان شيبون واتمصربون ألا أو بزانن وكاتشتي ذا بس أفي هيربرت وتي كان في تشتي خرجي دا بيلين وتشتكي نكين هنجي حالك تشيبو وتشتك تشيبو ادبجني خارج عن الطبيعة يعني اجدربي طبيعته طبيعتها عادية أم تيدا أف حادثة توصا تشيبون وأف تشتتني طبيعي تشيبون وشوي روجي دا هطا إيرود بيجن أف مومياوات أهرامات مصري اتملعون ينجي السحركات تيدا هنا طبيعي برينو وقت السر طلاس مع أخبين وقت إيكي مصري تمر قديم زمان دا يعني إت هيروغلوفي الزمان هيروغلوفي دا يعني إت حضارة مصري أوان طلاسم صرت خونتن ووقت التربيت كرن هندك نوع طلاسمات خونتن ادبيجن هندك نوع رحا يعني جيت كاينة دين حرزيا بان ترباكن چیه دست خواه بیته يعني جي تشتكي بر دي او تولا خوش دفاكن يعني جي او دي دفاعا بان ترباكن چیه تشتكي نيدرس القلكر اف سحرا نشنو دا المصري بو اش قديم الزمان دا وهطائر روش قالك بي سحري بكارتينم اف مروفيت بيجني محمد زكريا وقتين بري وين روجي طبعا بشف يعني البرمرنية دي تشابيجي نفسيتوية تالينا دي مرتاح هنجي كهرب القاهرة خريتشو وكهرباء قاهرة خري قطعبو ادبيج الوين روجي عالم خرا اخذين سركو رحا فرعونا وطولا خوش فان فاتكاب افي تريب كولاين وشتتوانا وكري اف اخذنا القل صحوفية والقل افي نبيسن وافي الراديو وان قهت عالمي خري يوختي دا عالم خريجية خرا كاقو بوشي افتشتكر بريني تشتت ني درست بيشين هنجي قوتن ظاهرة تشيبو يا خارج الطبيعة اشتيرا قالك تشت تشيبون القلوان اتني طبيعي وقتي هريكي دستخوها بالباوي تابوتي يانجي نيزيك با تشتت ندرست قل تشيبو ايك هبو نافيوي لانسيان عالمكي فلكي بو يعني اوي تشتت خوصايكي اتنفيسين وسردكو جو اف مروفيت بيجني توت ألخ آمون انتقام اش حمو كسيكر افيت
تربایی کۆلاین و دەستخوا بێتی چونکو گوت هەرێکی دەستی خۆ بۆی ئەوێ کردبا مشکیلەکە مەزن گەلچێت بوو باشی کەشفکردن وەکینەوەکی سمێ یانژی حەشەراتە ئەشوێ تربێ دەرکەفت وش دۆراوێ تربێ وێ منتەقێ گوت چیە دەستخۆ پێ بەنابە ئەتمر پشتینگی بچەند ڕۆژەکە ئەمە لێرە شتێکی دیش بێژین دا پشتینگی درست بێتە فامکردن ڕموز یانژی ئەف کتاب و نویساندنێت زمانی هێلۆغرۆفیە ئەڤەنێ هاتە کەشفکردن دوو مرۆڤ قاری یعنو بخونت ئەوان شەفرێتوان بەدکردن ئەو مرۆڤنە هەردوو گەلێک ئیت شارەزا بوون و ئەبە شۆلێوان جان فرانسوا شامپلیۆن جان فرانس و شامپلیۆن البداية قرن 19 قارين أفان شفرا بكن يعني قارين بزانن أف معنا چينا إشوان هاتيا قوتنا و أف آخفنا هنجي أف نبيساندنا السر درجي بمعنى دات و أف آخفنا السر تابوتي و داخلي تابوتي دا أفي معنى دات أفيا من بداية فيديو أخو قوتي و أفيا متناف داش قوتي هردو بمعنى دات بجا لو ما أوانقو توت ألخ آمون خطرترين تجدبو التاريخ دا ينجي مصريش دا وقتي تابوت فاتكرن كو العني الوي بكت أفي نيزيك بت ينجي سحراوي أو يمرو بيتيك بت أي خو نيزيك بت وليرا تو بيجي أفتشتت أست نهو بود بيجم ينجي أبا تشاوة قهتا خلقي قالك مصدريت خويتين ومصدر كديشي ايك هبود قوتني لويس بينشار أوي قصة نبيسين أوي قصة قالك تشتي وثابت كري ادفيدر دا وانويسي أفتشتت قديم أفيد قالك أزدور شوي الصالة 1609 نهي أوي قصة خودا نبيسي كو دوت تابوت مصري أفيد هرماتا هاتينا فروتنا بو دويت بولوني اوان كرينا وقالك تشتكي دريجة وقصة كدريجة أسخري نابيجم ايكي بيفيت بلا بخوليب قريت هما تيبينات بيشتينجي أفينا بي زاهي الحواس أوجي عالمكي مصرية أوجي آثاري بي قريدا وقالك سر آثاري تاخذت وقالك مقالي تويتين وقالك كود تويتين أوي قود إش فان آخفتنت وتشتت هاتينا تشيكرن وتشيبون هطانه السر أهراماتا ومقبرة جيزة في المصري جوهر إنسانك نيزيكي فان تشتت ألخ آمون توت ألخ آمون بت يعني جهر مقبركة الأهرامات المصري يعني زهمان عم بيجيني جو دي مشكلة براتشيب مشكلتنا الطبيعي جو ناتشيبت إيك خو نيزيكت چونكو السحرة تيدا أنجي أو بيجن اللعنات تيدا هندا قوية أو مرضى تيك بجت وحياتاوي تيك بجت باشا أبي بوتيوغو چونكو أبي بخو قوت من دوسي قطعة أثري شوي دربرن جو بشتي هنجي بچان كورمامي من مر وهيش أم بويفا وما أوش بيرنا كري مامي من مر جوهيش أم مامي من فما مامي من يعني بحدوثاتنا كري كا تشاوا قوت متى من مر وجو اللعنة البيلعنية يعني جو السحر البي سحري أس قرتم هطا إيرو روشك وقتي إي أف نتقوتي وسرت أخفي جو حياة عم خر دمر كرسرا دوسي قطعة أثري قوت النفيسان دن يعني جي أفتشتي كلمات من خوندين فأوجي شولي آثار بو جو المقبرة توت ألخ آمون جو الناي طبيعينا والرغم فيتشتي خري يعني سر فيتشتي خري راش أوي إيمان بفانشتاناتيناش بس جو مخوجي دوركر چوكو أفني في ساندني السر جو هكر إيه دست كتا شتكي ما يعني دست دريجيكي الشتي مبكت في ساندنا عود بيشت جو ديت آفيدا تماسيح وشتت خوصا ويخون والعرديش تو بشت كومار وشتت خوصا دي بيفدن وجو تالياوي دي مرمبت وأم بلا خوجي فناكين سحرامية قوية لو ما أبي خوج بيشتي دوركر بيشتي هنجي طبعا بيشتي فتش تخرب سرياتي بس أبي هرخو إش مومياواتا دور نكر نهائيا روجكي أبي سي تابوت ديتن إت بچوكا إت ساروكا أفس هر سي تابوتنا إنا ندري مقداركي دريش إش أبي دور كرن إت غرفة كده و دا بشتينجي السرف خونن نيفكا شبه نيمرتاحبو وخواوينات صبايكي الرابو هر سي تابوتا کرد و افیل گلوی برن دیسا جارة كدي برنك بابيوان يعني تابوتا توت الخاموم بچوكي توي يعني اف هرسي بچوك نزفران نفا بيشتينجي كابوسا بلاخو جيفاكر وچتت طرس ورحاوان يجي شوي دردا افي خوش ويچتي خري دور كر وگو شولا من ايديش چتا وصانينا هرما چتي تابوتو مري تداوت از خوني زكناك بس اكا خوندنا ديوارت عادي بت از خونم
و شتي أثري بد بس خاصة أوي زهماني يعني جوي مغبري يا توت ألخ آمون تيدا أوي خوجي دور كر و نيزيكش نتكر روجكي جهيلكي ديسا النيزيكي ويدري مالاوية ليا رابو عردخو كولا كا اتماليدا آثاركي بين تشتكي وعمره بقالكي زنجين بو يعني شابك بو جهيلك بو بخو آثار تا آثاركي أو كاتو فروشت كادي چليكات تو خدان مالو أو وتوي زنجين يدو تشتكي وصاكي أوي حجتك بس وقتي أوي قطعك آثاري أخيرا ديتي إشوي مغبري يعني تابعي وي مغبري يعني جي تابعي توت ألخ آمون بيش تنجي بكهرباء مر بيجا خلكي وين منطقة حمو تشت بيك وقريدانو با ويتوين منطقة دانا خرجتي بيننو زانن وخرجش الدراش كي نفيسية الدولة والمواقع موقعات رسمي خداني آثاري وحمو عالمها سيرفيتشتي نفيسية نمرو بيت عادي الهراء بورا ديار بو بشريتي وبو دولتها مصر بالذات وأف تابوتة فرعونة إيت ملعونا يعني السحر كان طبيعية تدايا الزنوج تكيتيش بوتا بيش أبي خرب تراخي حموش تجيبوي التاريخ داي قديمة وقلكي دولة داتو بيجي كيت بيش تفتشتخر نانفيسيا أما هوسايكي إيكي أبي خرب دراخكي السيتشار 2020 إيكي دولتها مصري حكومتها نو مصر حكومتك رابون قلك تربيل وبقلك هاريكي تابوتك تيدا دو تابوت تيدا بشكلكي احتفالي رسمي كتابوت مومياواتا يعني ات ملكة مصري ات قديم حول كتا مقبرة تابوتا بيجا الهراء حكومتها مصرية على أساس بيجمع على أساس احترامك وإكرامك مصن بوان تابوتا دانا يعني كتاب جدي عزايب راجي كان تازيه كو أفان تابوتا حول كان جيكي تايبت وبروجك تايبت واحتفالك تايبت بورادان يعني رزو احترامك بورادان أوجي حمو تابوتة ملكة مصري إيش قرني هفته عطا بيستيدا إت وقت بري تاريخا نهو يعني بيجني تاريخا ميلادي حمو إت قرنت بري في تاريخي بو أوشك خر الترمبيلا سوار كرن يعني الترمبيلا كرن ودا أبقرين بشكل كيكاليكي جوان أف تابوتنا 22 تابوت بو هجدا ات ملكابون وتشار ات ملكابون يعني الجنك افت حكم المصري كرين اش قديم الزمان ده ببور اللي راب خدينا بتوان صعب قالك مرف نقارت لفظ كات ينجي بيتي مرف ايكو بيجد شو لا مدريج ازي نافيتوان وكي هاتين نفيسين بعربي الرقي فيديو خدانم الفيالي انجي دي شاشة خري كما نافيتوان ونقارن بخونن او شك 22 ملكن جارجي ملكنا يعني جنكن وهجدجي زلامن حكم المصر كينا اتوي وقتي دا قرني هفدي عطا قرني بيستي بري ميلادا نو ام سرچين يعني اف تاريخا نو بيجن 2022 باشا وقت افان دولتا مصر افتشتكري حمو تابوت حركان دجيتوان وبشكلكي ني طبيعي ودنيا خرسرا خبي ومواقع التواصل الاجتماعي فيتوكي فيسبوك يوان ترنتك هنجي دا قوت لعنا ديش مصر قرب يعني جي قوت انه السحرة كفت مصري ودي مصري تيكبت قوت شاوة افتشتكر قوون زانن جتيت ني طبيعي القلوان شيد بن افيه في جتيت كان ون شاوة دي فيري في جتي كان باشا تشي بولوان رجا ورن ام بيجيني جتي هري مصر وي صالي دا جيبوي البيستو سي مارس 2021 تشتك جيبو إني طبيعي سفينة كتبيجني إيفر غيفن أو إيفر جيفن سفينة إيفر جيفن يا تجاري يا صيني قناة سويس يعني آفا سويس دا يا مصري ساكني وكيباي جيجرت أهو ساطي دا ساكني وآبا هنجي بملايين الدولارات بمليارات الدولارات قالك دولة خساربون سراوي سفينة أوي سفينة بصدانات السفينة سكن عندن يعني هردو آلي سكن عندن وچند الروشتي چون هطا قارين سفينة بندري أبي چتي ونخرج زانن بس ونزانن بشتي فيچتي چيبو وقتي تابوتة فرعونة حركان دين بلكي وقفتشتنا الزاني أنو أزيبود بيش باور بكا عندك چشتنجيت مصري دا چيبون ني طبيعي نبس اف سفينة ورا ام بچيني البي كاتشي دي چيبو اف سفينة ما قلت مشكلة كان مازن شاكر وني طبيعي بس يادوي تشيبو يادوي دو قطارة ليكدا قطارة صدو بينجو هفت رقماوي ياديشك دو صدو يازدا افان قطارة ليكدا
الدولة مصري وكارثة كان طبيعي تشيب أباشك توهان رجع دابو وبيشتينجي البيستو هفتي سي 2021 هردي سا اتوان رجادا بنايك اجده طبقات اسبيتكت هاتا خواري وكلك منطقة مالو او ليبون حمو تيكشون او بنايك كلك مرفت دامرن ويادي شك هردي سال بيستو هفتي سي 2021 اقر اب هندك محلاكف بنايك بلندكف المنطقة كي وكيسوكيا او شك بكلك خسارات دان وكلك مروفشك بمرن اگر بيكف وصوتن و اكديش تشيبو برجكي بلند افي مالا بيليت كان و شتي بيحاولت كان او شك كفت بسر هندك ترميلا دا وهندك مروف بيمرن و ورا ام بجينا تشتكي ديا بخرت وان رجاده بنايك مصنية بلند اگر بيكفت وكلك تدامرن او بناية خر سقط بو افتشنا خر توان رجاده تشيب رجا مصر قرار داي كوديفان تابوتا حركينا تشتت ني طبيعي المصر تشيب اسبوع كده ها نا يعني دور روش فرق روجك فرق وساعات فرق غير قالك جديدتين بس باور بك يعني اثر خرا لنا بمياجي مخر تينا كرني چونكو دي فيديو امن زياده دريج باور بك هكا مخر تكربانا جبت 16 كشابانا وهكا از درسر وان شخص اخري ما افي تشتب سرياتي چكو هر ايكي برا فيديو كتب ام تشتكيش بو بيجين قالك اي مهمه بشتي افتش نخر تشيبوين الصاله هزار ونهصت ونوتونيه بالمك تشيكرن ادبيجن ذيمومي او في المشق السر فان اباهاتي تشيكرنا في المكي قالك خوشه بري خوب ده بيشتينجي ال 2001 ديسا في المكي دي هذا تشيكرن ذيمومي ريتور يعني مومي زفريافا انجي سكاربيون يعني دبشتك انجي الرجل العقرب يعني ذا مان اوف سكاربيون او سكاربيون مان او شك هر افنافيا تتقاري لي بقري دي بيني و ال 2016 شك فيلمك تشيكر جودز اوف ايجيبت يعني خداي ايجيبت يعني الهي ايجيبت هذا شك فيلمك يقري خوشا حمو اساسي وان سرفان شتا تشيكرينا افتشتيت هاتينا تشيكرن وتشيبوي افيت نهم قوتي وقالك دي ايش منا قوتينا وأس بسر النبوم وفورا وقت فيها باشا أم اتقارين اكتشتي السيرفي أبي بيجي أو جي غضب فرعونا يانجي روحا فرعونا دي ويمروفي تكبت هر كسكي تستريجي التابوت توامكا چونكو ات إيمانا ما زيادة أزب خو أولي بيجو بلكي تقالك ديني ديج دا افتشتابت بس أم أولي دي بوملة خو بيجين اي اس دي اي اس اكشوان چينابت مروف تستريجي الچو تربابكت يانجي الچو زهمانا بكات چونكو افتشتا اتنك ما وديني مدا چيناب ابدا چيناب بجاري اف خلقي دي دنيا وعالم ابي جديد كت عادي بوان چي مروبي ديني بت چي عالم بت چي لكولين بان بت اتشن زهمانات كولن جاركي المنطقة ما الرخي قريباني قوت هندك هاتن وهنجي فيديوش هات نصور كرن دي خاصة كيما دوراوي وزهمان اللي وخاص بخوشب قوت عردوي كولين دا چتابي نداري كان زانزا چي افتشتا توصايكيت آثاري هنجي ملتي ما قبول ناكر ملتي ما بيجتي قبول ناكر وچي نابت افتشتا چيبت هكي بكت وغصبا عني ما او إرادة ما دارت كفت يعني ام نقارين ايدي بيجا دي چلك چونكو فرمان بسري ما داتين وويش ديت كان چتي ام نقارين بكين وام نقارين دفاع خوشك هنجي ام بيجين او خده بيكفا ما قوتي ويچتي نكن بس اوانكر بيجا اس ويچتي بگريتا ام ملتكين چي نابت هنجي سري درزيه ام دزدريجيه بابيجينا تربكي چي سحركت تدابت چي وقت بيجن لعنايا چي خده بخو ويچتي قبول ناكت گناوي وان مرافعات كره وقتی تو دزدریجی تاویجه تربک چینا بتاویجت ريزو سلاف بو هر کسکی البر فيديو مبت و دعم عمد کرد اوی فيديو بلاف کن بلکی گلک یعنی شروع کن چتش من و چتش مبسر باخبن و وان چتا خراخت مرات پیک بگیره داد راستی شخص سری مروی دترین افتش نخرچه و اف حدیثنا و گلکی دینش من نقاری از بیجم چونکو اخفتنه تیدا الصعبون اي تمام بس خديا ريزو سلاف